اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم اسٹوڈینٹس، آج ہم پڑھیں گے قاعدہ نون ساکن یا تنوین کے بعد با آ جائے تو نون کو میم سے بدل کر میم میں گنہ کرتے ہیں، یا ہم ہجے کرتے وقت نون کو میم میں بدل دیں گے اور گنہ کریں گے میم پہ۔ چلیں پھر پڑھتے ہیں، میرے ساتھ آپ بھی پڑھیں۔ ہجے رواں وقف کرتے ہیں۔ حمزہ میم زبر ام، با زیر بی، ام بی، حمزہ واو پیش او، ام بی او، نون یا زیر نی، ام بی نی، ام بیو نی، میم میم زیر میم، زبر بر، بر زیر دی، میم بر، میم با یا زبر بئی، میم بئی، نون صاد زیر نس، میم بئی نس، صاد لام پیش سل، میم بئی نس سل، با زیر بی، میم بئی نس سل بی، آگے وقف، میم بئی نس سلب، با زیر بی، زا میم زبر زم، بی زم، با زیر بی، بی زم بی، ہا میم زیر ہم، بی زم بہم، آگے وقف، بی زم بہم، میم میم زبر مم، با زبر با، مم با، خا زیر خی، مم باخی، لام زبر لا، مم باخلا، آگے وقف، مم باخل، حمزہ زبر آ، میم زبر ما، آما، دال میم دو زبر دم، آما دم، با زبر با، آما دم با، عین یا زیر عی، آما دم بعی، دال دو زبر دن، آما دم بعیدن، آگے وقف، آما دم بعیدا، کاف زیر کی، را الف زبر را، کی را، میم میم دو زیر میم، کی را میم، با زبر با، کی را میم با، را زبر را، کی را میم با را، را زبر را، کی را میم با را را، تا دو زیر تین، کی را میم با را را تین، آگے وقف، کرام بررہ، زبر سا میم یا زیر می، سمی، عین میم دو پیش ام، سمیع، با زبر با، سمیع با، صاد یا زیر سی، سمیع بسی، را دو پیش رن، سمیع بصیر، آگے وقف، سمیع بصیر، عین زبر لام یا زیر لی، علی، میم دو پیش مم، علیم، با زیر بی، علیم بی، زال الف زبر زا، علیم بذا، تا صاد زیر تس، علیم بذات الصاد پیش سو، علیم بذات السو، دال واو پیش دو، علیم بذات الصدور، را زیری، علیم بذات الصدور، آگے وقف، علیم بذات الصدور۔